هر دفعا سورة فلق 1000 مرتبه، سورة الناس 1000 مرتبه، سورة رحمان 100 دفعا، صلاة تنجينا 5,30,000 دفعا، درود مشڪلات 40,000 دفعا، ذڪر شريف 1,35,000 مرتبه، صلاة شريف 28,62,000 دفعا، ٻي صلاة شريف 2,50,000 دفعا. ۽ سائين بادشاهن جي طرف کان، مرشدن ڪريمن جي طرف کان جيڪو ننگر ٿيو، منهنجا مولا تنهنجي پياري حبيب عليه الصلوة والسلام جي دربار ۾ حضور پرنور ۾ هديتن تحفتن پيش ڪيوسين. يا الله قبول ۽ منظور فرما. حبيبن جي واسطي وسيلي سان محبوبن ڪريمن جو ابو ۽ اما، 1,24,000 انبياء، پنجتن پاڪ خلفاء راشدين، اهل بيت، آل و ازواج مطهرين، جملي صحابه، تابعي، تبع تابعي، شهداء سڳورا، حضرت محبوب سبحاني، قطب رباني، سيدنا مرشدنا غوث الاعظم رضي الله تعالٰي عنه جي دربار ۾ پيش ڪيو. مولا قبول ۽ منظور فرما. محبوبن ڪريمن جي جميع امت جي حوالي ڪيوسين. منهنجا مولا قبول ۽ منظور فرما. منهنجا مرشد هادي حضرت قبله سائين غلام مرتضيٰ رحمة الله عليه جي دربار ۾ پيش ڪيوسين. يا الله قبول ۽ منظور فرما. سائين احمد شاهه راڻيپور وارا ۽ مقام جي اندر مدفن جيڪي مومن مومنياڻيون آهن انهن جي روحن کي بخشيوسين. منهنجا مولا قبول ۽ منظور فرما. سائين محمد شاهه گنبٽ وارا ۽ مقام جي اندر جيڪي به مدفن مومن مومنياڻيون آهن منهنجا مولا انهن جي روحن کي ثواب ملي محبوب کي ثواب ملي. يا اله العالمين مرشد ڪريم حضرت سيدنا عبدالفتاح شاهه عرف سائين موريل شاهه بادشاهه رحمة الله عليه، سائين علي محمد شاهه رحمة الله عليه ۽ مدفن مقام جي اندر جيڪي مؤمن مؤمنياڻيون آهن انهن جي روحن کي ثواب ملي محبوبن ڪريمن جي وسيلي سان خصوصا بالخصوص حضرت قبله سائين مرشدنا سيدنا سخي سائين بادشاهه رحمة الله عليه جي روح پاڪ کي ثواب ملي محبوبن ڪريمن جي وسيلي سان. يا اله العالمين پنهنجي حبيب جي صدقي مرشدن ڪريمن جي طفيلي هي جيڪا به جماعت پري اوري کان آئي آهي انهن جا عزيز اقارب جيڪي جهان ڇڏي ويا آهن منهنجا مولا انهن جي روحن کي ثواب ملي محبوب جي سڄي امت کي منهنجا مولا اهي ثواب ملي تون ڪريم رب آن مولا پنهنجي حبيب جي صدقي اسان جي اسان سڀني جي والدين جي بخشش مغفرت فرما مرشدن ڪريمن جا درجات بلند فرما منهنجا مولا مرشدن ڪريمن جو سايو اسان سڀني جي مٿان تا دير دائم ۽ قائم فرما مرشدن ڪريمن جي ننگر ۾ اولاد ۾ مهمانن ۾ آستاني ۾ فيض ۾ منهنجا مولا ڏينهون ڏينهون برڪت عطا فرما يا اله العالمين پنهنجي حبيب جي صدقي مرشدن ڪريمن جي صدقي جيڪي پري اوري کان پنڌڙو ڪري آيا آهن مولا انهن کي وک وک جو درجو عطا فرما. يا الله اسان سڀني جا صغيرا ڪبيرا گناهه معاف فرما. يا الله اسان جي گناهن کي نيڪين ۾ تبديل فرما. يا اله العالمين پنهنجي محبوب جي دربار جو ديدار نصيب فرما. يا اله العالمين حبيبن جي صدقي پنهنجي بيت جي زيارت نصيب فرما. يا اله العالمين تون ڪريم رب آن پنهنجي محبوب جي صدقي مرشدن ڪريمن جي صدقي مولا اسان جون دعائون پنهنجي بارگاهه ۾ قبول ۽ منظور فرما. يا الٰهي رحم فرما مصطفيٰ جي واسطي يا رسول الله ڪرم ڪر خدا جي واسطي مشڪلون آسان فرما مولا مشڪل ڪشا جي واسطي ڪربلائون رد شهيد ڪربلا جي واسطي امداد ڪن امداد ڪن از رنج و غم آزاد ڪن در دين دنيا شاد ڪن يا غوث اعظم دستگير ببرڪت ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا مولانا محمد وآله واصحابه اجمعين سبحان ربك رب العزة عما يصفون وسلام علي المرسلين والحمد لله رب العالمين آمين لا اله.